شده است که در معوضه‌های خود مردم را بر رعایت قاعده‌های بهداشتی دعوت کنند. سال گذشته عید قربان در تاجیکستان با هدف پیشگیری از پنجشنبه کرونا ویروس بدون نماز دسته‌جمعی برگزار گردیده بود. قرارنوی شورای علما روز 14 ایول قبول شد. بر اساس آن عید قربان در تاجیکستان روز 20 ایول تجلیل می شود. نماز عید را به ساعت 6:30 صبح تعیین کردند. عید قربان یکی از دو عید مسلمانی است که سالها باز در تاجیکستان استراحت رسمی اعلام شده است. در پس منظر افزایش نوامنی‌ها در افغانستان امروز در شهر دوشنبه جلسه وزیران امور خارجی دولت‌های اعضای سازمان همکاری‌های شانگهای برگزار گردید. دورنمای رشد همکاری‌های اعضای این سازمان و بحث امنیت منطقوی بخصوص وضع افغانستان از موضوعهای اساسی این نشست بود. برادی صوفی و علیشیر ظریفی همایش مذکور را پیگیری کردند. وزیران کارهای خارجه کشورهای عضو سازمان همکاری‌های شانگهای در همایش دوشنبه همزمان با نتیجه‌گیری از فعالیت 20 ساله این سازمان موضوع داغ شده امنیتی در همسایه کشور افغانستان را بررسی کردند. در رابطه با اوضاع افغانستان توجه خاص ظاهر کردیم. ما از روند بدشوی وضع امنیتی در این کشور که بعد دنبال خروج نیروهای ائتلاف پیش آمده است نگرانی عمیق کردیم. وزیران کارهای خارجه سازمان همکاری‌های شانگهای رشد من بعد این سازمان را با تامین امنیت در فضای کشورهای عضو و همسایه کشورهای این سازمان عنوان کردند. در زمان نه چندان آسان به آن اشارت کردیم که توجه جدی سازمان همکاری‌های شانگهای با تحکیم همکاری‌ها در مقابله با تهدیدهای نوی امنیت منطقوی را حفظ خواهد کرد. پاندمیای کرونا ویروس با فعال شدن کیبرجنایت‌ها تبلیغ و جلب از طریق اینترنت مساعدت کرده است که برای رادیکالیزاسیای قشرهای آسیب‌پذیر با خصوص جوانان شرایط فراهم می‌کند. در پایان نشست وزیران کارهای خارجه سازمان همکاری‌های شانگهای در رابطه با وضع امنیتی افغانستان جلسه مشترک گروه تماس سازمان همکاری‌های شانگهای و افغانستان را شروع کردند. تحلیلگران بر اینند که کشورهای عضو این سازمان که چندی هم از قدرت‌های جهانی اند می توانند به عادی شدن وضع در افغانستان تاثیر رسانند. آنها در صورتی که اگر به نتیجه مشترک دست پیدا بکنند، در صورتی که منفعت‌های خود را پیرامون افغانستان به هم نزدیک کنند، می توانند در عادی سازی وضعیت سیاسی و نظامی این کشور نقشی جدی داشته باشند. قرار است پس از انجام جلسه تماس وزیر کارهای خارجه افغانستان نشست خبری برگزار کنند. با عضویت سازمان همکاری‌های شانگهای چین، هند، قزاقستان، قرقیزستان، پاکستان، روسیه، تاجیکستان و ازبکستان شامل هستند. اکثر تحلیلگران این ائتلاف را وسیله سیاسی روسیه و چین می‌شمارند. آن در ابتدا با نام پنجگانه شانگهای تأسیس یافته هدفش حل مشکلات مرزی بین چین و دولت‌های تازه استقلال شوروی پیشین بود و مساعدت کرد که این کشورها قسمی از قلمروهای خود را به چین دهند تا مسئله دعوای مرزی از بین رود. برنامه خبری رادیو زودی رو ادامه میدیم. وزارت نقلیات تاجیکستان میگوید تا هنوز تلاش‌های آنها برای باز کردن روی ماشین‌های درمانده در قرقیزستان نتیجه نداده است. بنا به اطلاع رسمی دو ماه به این طرف 60 ماشین بارکشی که مال تاجیکستان را می‌آوردند اجازه عبور از مرز قرقیزستان را ندارند. وزیر نقلیات میگوید اثنای بازدید هیئت قرقیزستان این مسئله را با وزیر نقلیات کشور همسایه گلمیرا عبدالعلیوه مطرح کرده بود. شان وعده دادن که حتما پیگیری میکنن. نتیجه‌ای که میبینیم نتیجه متاسفانه نیست، اما پس دیگر پهلوهای این مسئله را دیدن در کار که به واسطه با وزارت نقلیات این تعلق حل مسئله تعلق نداشته است. نباشه من به واسطه با وزیر محترم کشور همسایه مراجعت کردم. در نشست خبری وزارت نقلیات روز 14 ایول مسئله مسافرکشانی در دوشنبه هم بحث شده است. تفصیلات در گزارش مولا رجب یوسفی و شهلای عبدالله.
مشکل نقلیات جمعیتی در دوشنبه بحث گرم را میان وزیر نقلیات و روزنامه‌نگاران به میان آورد. روزنامه‌نگاران به تکرار از وزیر می‌پرسیدند که چرا کمبود نقلیات جمعیتی و از معیار زیاد مسافر گرفتن آنها در دوشنبه حل نمی‌شود. مقامات تصدیق می‌کنند که تلاش تنظیم این بخش به خصوص از معیار زیاد نگرفتن مسافران تا این دم ناکام بوده است. همه روزا از طرف کارمندان نسبت رانندگانی که به زیاد سوار کردن مسافران مشغول میشوند زیاده از 25-30 پروتکل ما همه روزا وای میکنیم، لیکن متاسفانه این کار حال اصلاح نشده. نصفش حقارت می‌کردش، نصفش تعریف می‌کردش. وزیر نقلیات تاجیکستان که به گفته خودش از نقلیات جمعیتی استفاده میبرد، حل نشدن مسئله را به فرهنگ مردم ربط میدهد، فرهنگی که به گفته وزیر با گذشت سالها تغییر نیافت. دانشجوی مشرکه شتیم چندین بار میرم قبول اصلا 4 کس است، یکی ببینیم می‌درفتیم همین خلقت کرده پنجم آدم میشتیم. همون فرهنگ هنوز تغییر نیافته است. نقلیات جمعیتی یکی از موضوعهای اساسی شکایت ساکنان در دوشنبه است. نرسیدن نقلیات در صبح و شام و از معیار زیاد مسافر گرفتن از مشکل اساسی این بخش گفته می شود. مسافران میگویند در پیش آمدن چنین مشکل آنها را عیبدار کردن درست نیست. همه مارشروت‌ها ببین یگان تمام میست تا پر نکنه من 70 راننده های نقلیات های مسافرکش در پاسخ به این ناراضگی ها دلیل های خود را دارند. مدام خینتر اوزی برای سوزشوری قیمت دیگه آرنده وای داریم آرنده میسپاریم. وزیر نقلیات اینجا در حضور خبرنگاران گفت برای حل مشکل نقلیات جمعیتی در دوشنبه تلاش دارند و به این خاطر قرار است به زودی از بانک جهانی مبلغ دریافت کنند. ولی حالا کسی گفتن نمیتواند که ساکنان دوشنبه کی از انتظار در ایستگاه‌ها و ماشین‌های سیر آدم خلاص میشوند. مولا رجب یوسفی شهلای عبدالله، آزادی دوشنبه. میرویم به ولایت سوخ در شمال تاجیکستان. مقامات به خبرنگاران گفتند که یک مرزبان قرغیز را بعد چند مدت بازداشت آزاد کرده و توانستند 4 اسب را بازپس گردانند. جزئیات را از فرزان محمدی میشنویم. اشورعلی جلیلزاده رئیس ناحیه دوشتیج روز 13 ایول در نشست خبری با روزنامه‌نگاران گفت که یک مرزبان کشور قرغیزستان را پس از چند مدت بازداشت رها کردند. تشخیص گذارانده بعد همش پروتکل سندهای کرده امضا کرده ما نشون دادیم که همون یکم سرحدشون هم که خیلی متخصصا کرده ما ندار آمدیم یگان جوش به یگان کس تکروب نکرده است یگان چی نکرده است دیده سند کردیم که این باید بوده آورد است که با یگان معنی شود شروع کرده هر یک پروتکل اما اعضای بودیم و متخصصانی که همون باید وابسته هستند امضا گذاشتن خدمات مرزبانی قرغیزستان نیز رهایی سرحدبانش را به رسانه‌ها تصدیق کرده است و از او پراپورشیک زی عمروف نام برده سیاحتش را قناعت بخش نوشته است. به نوشته بخش قرغیزی رادیوی آزادی جانب تاجیکستان اینچنین 3 اسب خدمتی را با مهمات جنگیش برگردانیده است. در یک تیرپرانی پس از ظهر 8 ایول در سرحد تاجیکستان و قرغیزستان 2 مرزبان کشور قرغیزستان زخمی شده بود. نیروهای مرزبانی کمیته دولتی امنیت ملی تاجیکستان در اعلامیه گفت تیرپرانی پس از آن شروع شد که 4 سرحدبان قرغیزستان با لباس آمیخته ملکی و حربی و سلاح آتشفشانی AK سرحد تاجیکستان را در منطقه راستراوت ناحیه دوشتیج ولایت سوخت غیر قانونی گذاشتند. ولی مقامات قرغیزستان که رسانه‌های قرغیزی نشر کرده است حادثه را حمله ناگهانی به نیروهای دسته مرزبان‌های اسب سوار نامیدند. در اظهارات طرف تاجیکستان گفته می شود نامبردگان مقصد داشتند که از حدود تاجیکستان 9 اسب ساکنان ناحیه دوشتیج را به قلمرو جمهوری قرغیزستان انتقال دهند. اما طرف قرغیزستان در اعلامیه خود میگوید هیئت سواره مرزبانی که در نزدیکی عقبه چشم گیلدان ناحیه لکلک ولایت بادکن وظیفه خود را در دیدبانی خط مرز انجام میداد از طرف مرزبانان تاجیکستان هدف حمله قرار گرفت. 900 اسب گرفته رفته ایستاده بودن و 400 گذشته رفته. سونی بعدی که یک فهمی شد و رفته گفتی بزرگ کرده مقاماتایی که از بگرد آمدن سرحدان آمدن همشون آمدن
ноҳияи деваштичи вилояти суғ бо ноҳияи лаклаки вилояти ботканд 62 километр марз дорад ва ба гуфтаи масъулони мақомоти маҳаллӣ феълан вазъият дар марзи тоҷикистону қирғизистон орому мӯътадил аст. масъулини фурудгоҳи Кӯлоб зимни натиҷагирӣ аз кори нимсолаи худ дирӯз дар нишасти хабарӣ зикр карданд ки соли ҷорӣ вазъи молиявии фурудгоҳ беҳтар шудааст. чунин беҳбудӣ аз ҳисоби афзоиш додани парвозҳо ба Русия имконпазир шудааст. феълан ба ин самт ҳафтаи даҳо парвоз анҷом мегардад ки то замони шурӯи пандемия ба маротиб камтар будааст. маҳмуҷон раҳматзода мавзӯъро идома медиҳад. парвоз ба Русия аз фурудгоҳи Кӯлоб зиёд шуда, раиси он чунин афзоишро бесобиқа меномад. Омск, Калуга, Челябинск, Самара, Екатеринбург. уман ба 30 шаҳри Федератсияи Россия парвоз мекунем. афзоиши парвозҳо дар ҳоле аст ки пеш аз ҳамагири COVID-19 аз ин ҷо ҳафтаи ҳамагӣ 4 парвоз сурат мегирифт. акнун садҳо муҳоҷир ба Кӯлоб меоянд то аз ин ҷо ба Русия парвоз кунанд. зеро нархи чипта ин ҷо арзонтар буда 5600 сомониро ташкил медиҳад. танҳо дар моҳи гузашта аз ин ҷо зиёда аз 23000 нафар ба Русия парвоз кардааст. зиёд шудани парвозҳо ба фурудгоҳ имкон дод қарзҳояшро диҳад ва зарари баробар ба 24 миллион сомониро пӯшонад. дар 6 моҳ 310 хатсайр иҷро шуд. дар 6 моҳи соли 2021 мо 35 миллиону 335 ҳазору 73 сомонӣ даромад гирифтем. фурудгоҳи Кӯлоб соли 2006 мақоми байналмилалиро соҳиб гашт ва дар гузашта на фақат ба Русия, балки ба Қазоқистону Чин ҳам парвоз анҷом медод. аммо суоле ки беш аз ҳама дар нишасти хабарии раиси фурудгоҳ садо дод ин буд ки ахиран чӣ теъдоде аз ҳарбиёни Афғонистон ки сарҳадро гузашта дар Тоҷикистон паноҳ ёфта буданд ба Кобул баргардонида шуданд. Нуралӣ Ҳомидзода раиси фурудгоҳи Кӯлоб дар ҷавоб ба ин суол фақат такрор мекард ки ин масъала дар салоҳияти ӯ нест. ҳисоб накардем. Не. самолётои худшон самолётои давлати Афғонистон. барои ҳамин мо вакула надорем, на ёбрему на ё нарафтем. билет надоштам. билет доштам шама надорем. бо вуҷуди он ки ҳамаи афғонистониҳо аз Кӯлоб ба Кобул парвоз карданд, Нуралӣ Ҳомидзода раиси фурудгоҳ мегуфт шарҳе дода наметавонад. хабарнигорон гуфтанд ки Ҳомидзода тавонист бо як ибораи "ман салоҳият надорам" аз посух ба ин суолҳои муҳим фирор кунад. маҳмуҷон раҳматзода, Озодӣ, фурудгоҳи байналмилалии Кӯлоб. ва дирӯз беш аз 70 нафар шаҳрвандони мулки Қирғизтабор аз тарси таъқиби толибон фирор карда дар Тоҷикистон паноҳ оварданд. бино ба итлои қушунҳои марзбонии Кумитаи давлатии амнияти миллӣ аз ин миён 26 мард, 20 зан ва 31 нафарашон кӯдакон буданд. гуфта мешавад онҳо сокинони деҳаи Андимини Вулусволӣ ва хони вилояти